السلام علیکم سنگت، کیا حال ہے؟ میں تو محمد اسلم، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل رو بھائی ولاگ 2.0۔ تو دوستو، اڄ دا ساݙا ولاگ ہے جیڑھا کہ ساݙا روٹر جیڑھا ہے نا، او چلدے چلدے خراب تھی ڳئے۔ اوکوں کھلوائے سے خراد کولو تے اوندا پتہ لڳے ہے کہ گراری دا مسئلہ آ ڳئے۔ تے او گراری کھلوائی ہے، گراری کھلوا کے تے اساں پڄے ہیں ماشاءاللہ ہک مایہ ناز، ماشاءاللہ خوش اخلاق دے مالک چاچا شمیر دی دکان تے، جیڑھا ٻہوں ہی اخلاق دا مالک ہے، اللہ تعالیٰ اوکوں جنت نصیب کرے۔ تے او فوت ہو ڳئے نے۔ تے انہاں دا بیٹا ہے ماشاءاللہ، اوندا وی اخلاق ٻہوں اچھا ہے، ٻہوں ہی اخلاق دے مالک ہن، خوش طبیعت دے مالک ہن۔ اور جݙݨ ہی اساں ڳئے اوندی دکان دے اتے تے ماشاءاللہ انہیں موسٹ welcome کیتے تے ساݙا کم ہی ٻہوں اچھا کریندے ہن۔ تے دوستو، تہاکوں وی کوئی ضرورت ہووے، کوئی کھراد دی، کوئی مسئلہ مسائل ہووے تے تساں ماشاءاللہ اے شجاع آباد روڈ دے اتے، اے تقریباً غلہ منڈی دے گیٹ دے سامݨے اندر ڳلے چ دکان ہے انہاں دی۔ تے ماشاءاللہ دوستو، تساں ہی ݙیکھ سڳدے ہو چھوہر دا ہتھ ماشاءاللہ ٻہوں اچھا ہے۔ تے اساں او گراری چا کے تے ماشاءاللہ اوندے کول ڳئے ہاں، او لالے نے گراری بݨائی ہے ساݙی، تے ٻہوں ہی اچھی طریقے نال گراری بݨائی ہے۔ جیں ویلے اساں ونڄ کے اوکوں ݙکھائے کہ لالا اے مسئلہ آندا پئے، اوں آکھیا لالا تھی ویسی، کوئی مسئلہ کائنی۔ اساں اوکوں گراری ݙتی ہے تے تہاݙے سامݨے او خراد مشین تے چڑھائی کھڑے، ٹول لیندا پئے اوکوں تے سوہݨی کر کے بݨا ݙتی ہے۔ تے دوستو، ݙیکھو نا، کاروبار ہر بندہ کریندے، پر اخلاق دے طور تے جیڑھا بندہ کاروبار کریندے تے اوکوں اللہ تعالیٰ اوندی روزی اچ برکت ہی ݙیندے تے اوندے کاروبار اچ ہی وسیع تھی ویندی ہے، گاہکی وی اچھی تھی ویندی ہے اوندی۔ کم تاں ہر بندہ ہی کر گھندے، اساں ہی کرینے، اساں کاروباری ہیں، پر اخلاق اچھا ہوݨا چاہیدا ہے۔ تے ماشاءاللہ اوں چھوہر دا اخلاق ہی ہے، نال اوندا شاگرد وی کھڑے، او وی ݙیہدا کھڑے، تے چھوٹے چھوٹے جیڑھے ٻال ودے ہن، کم سکھدے ودے ہن، تے اے ماشاءاللہ 2، 2، 3، 3 سال، 4، 4 سال لیندے ہن، تے کم سکھ ویندے ہن۔ کوئی یعنی کہ ویلڈنگ دا کم سکھ ویندے، کوئی خراد دا کم سکھدے، تے ایویں یعنی کہ اے اپݨے اپݨی یعنی کہ جیویں تجربہ کار تھیندے آندے ہن، تے اے کم سکھ کے ماشاءاللہ کوئی اپݨی دکان بݨا گھندے، کوئی ٻاہر چلا ویندے، جیویں تیویں اللہ تعالیٰ نے جیویں روزی لکھی ہوئی ہے ہن ہر کہیں دی، تے او بندہ اپݨا کاروبار سنبھال گھندے۔ اے ݙوہیں ماشاءاللہ بہترین کاریگر کھڑے ہن خراد مشین تے، ساݙی گراری انہاں نے بہترین کر کے بݨائی ہے۔ تے ساݙا وقت وی کجھ گھٹ لڳے، کیونکہ ماشاءاللہ بھائی جان انہاں نے ویندے ساݙا کم کوں پہلے یعنی کہ ݙیکھے، ݙیکھ کے کم کر ݙتے۔ تے اے جیڑھا چھوٹا شاگرد ٻیٹھے ویلڈنگ، اے کوئی پائیدان آیا کھڑے بھائی ویلڈ کرواݨ واسطے موٹر سائیکل دا، تے اونکوں ویلڈ کرویندا پئے تاکہ اے ویلڈ کر کے یعنی کہ او دوبارہ اپݨی موٹر سائیکل کوں کسائی کر سکن۔ تے اپݨے استاد کوں ݙکھیندا کھڑے کہ استاد جی ݙیکھو کہ میں ویلڈ کر چھوڑے، تے ایکوں چیک کر گھنو۔ اور حق بݨدے استاد دا، اگر شاگرد کم کریندے پئن تے اوکوں تقریباً ہک واری استاد نظر ثانی کر گھنے کہ اے ٹھیک کیتے۔ تے ہک ماشاءاللہ ساݙا اپݨا چھوٹا بھرا شاگرد ہے، تے او کوئی ڈرل مشین دے اتے کوئی موٹر دے یعنی کہ سوراخ کڈھیندا کھڑے، تے جیڑھا کوئی برما ہے، کوئی مسئلہ مسائل ہوسی، چھوٹے موٹے تاں کم آندے رہندے ہن ماشاءاللہ۔ پر ہیں چھوکرے کول ماشاءاللہ ٻہوں اچھا کم ہے، اور ٻہوں ہی زیادہ یعنی کہ اخلاق دے ہووݨ دے باوجود وی ایں بندے کول اتنا کم ہے، اتنا کم ہے کہ تہاݙی سوچ کول وی زیادہ تھی سڳدے۔ تے ساݙی گراری ماشاءاللہ اتنے نزدیک لڳ چکی ہے، اساں سوچے کہ بھائی جان دی ہک ویڈیو بݨا گھنوں۔ ویڈیو بݨاوݨ دے بعد انشاءاللہ دوستو میرے چینل کوں سبسکرائب کرو۔ تے ہک چھوٹا شاگرد ماشاءاللہ ہک چاہ گھن آئے تے محبت کیتی ہے استاد نے، کم دے دوران دے وچ وی ساکوں چاہ پلائی ہے۔ تے دوستو میرا یوٹیوب چینل جیڑھا رو بھائی ولاگ 2.0، ایکوں زیادہ سے زیادہ شیئر کرو، سبسکرائب کرو دوستو۔ تہاݙی محبت ہے، تہاݙی سپورٹ ہے، تے میکوں تہاݙی سپورٹ دی ضرورت ہے دوستو۔